دولت شہرت کافی ہے، تیرے پیار کا سہارا نہیں چاہیے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہن؟ ٹھیک ہو؟ اچھا دوستو، اساں ݙسیندے پئے ہیں تہاکوں ساݙی سرائیکی، جیڑھی تونسہ کولو ڈیرہ اسماعیل خان دی پٹی ہے، ایں ثقافت، سرائیکی ثقافت دی جیڑھی مہمان نوازی ہے، سب توں وݙی چیز اوندے وچ اے ہے کہ اساں مہمان دی خاطرداری، صحبت یعنی ثرید، دیسی مرغ تھی ڳئی، یعنی ٻٹیر تھی ڳیا، کوئی چیز وی دیسی ہووے، اوندے نال اساں تیار کریندے ہیں۔ ہک تاں او طریقہ ݙسیسوں، ݙوجھا اے ہے مہمان نوازی۔ ویسے تہاکوں پتہ ہوسی ڈیرہ اسماعیل خان کولو تونسے تک مشہور ہے الحمدللہ، باقی وی علاقیاں چ ہوسی۔ اتھاں مہمان دی خاطرداری ݙو چیزیں نال ہی تقریباً کیتی ویندی ہے۔ ہک تے ثرید صحبت بݨا کے دیسی کھوائی ویندی ہے، ݙوجھا اے ہوندے کہ مہمان کوں چاہ دے نال حلوہ پیش کرݨا۔ حلوہ دیسی ڈیرہ اسماعیل خان دا مشہور ہے، تونسے تک جتنے وی حلوائی ٻیٹھن تقریباً مشہور حلوے ہن اور بہترین اور سستے۔ پورے پاکستان وچ سب توں زیادہ سستا ڈیرہ اسماعیل خان دا حلوہ ہوسی میں نا، اور لذیذ مزیدار۔ او بھاویں فاسٹ بریک سمجھ گھنو یا ݙوپہر سمجھ گھنو یا شام سمجھ گھنو، تقریباً اگر چاہ پیش کیتی ویسی تاں اوندے نال حلوہ ضرور ݙتا ویسی۔ اتھوں دی ثقافت وچ ایویں ہے کہ چاہ پیوݨ ڳیا، تھوڑا جیہاں حلوہ نال گھدا، نال چاہ پی گھدی۔ تے اڄ تساں ساݙے نال رہسو، ایں حوالے نال اساں تہاکوں ثرید صحبت دا طریقہ مکمل ݙکھیسوں۔ اور ساݙے مہمان آئے ہوئے ہن، انہاں دی اساں خاطرداری دیسی صحبت، دیسی مرغ دے نال کریندے پئے ہیں۔ او تہاکوں ݙکھیسوں کہ کیویں بݨائی ویندی ہے اور کیویں مزہ آندے مہماناں دے نال کٹھے ٻہہ کے کھاوݨا۔ بہترین ڳالھ جیڑھی ہے، او کٹھے ٻہہ کے کھاوݨا۔ سنت طریقہ ہک تاں ہکے برتن اچ روٹی، اوندے نال گھیرا ݙے کے ٻہہ کے کھاوݨا، اوندا مزہ ہی کچھ اور ہے۔ تساں ݙیکھسو، ساݙے نال رہسو۔ ادھا کلو ٹماٹر سئیں، ادھا کلو پیاز، نال گھیو اپݨی مقدار اچ، 1 کلو گوشت، دیسی مرغ جتنا ہی تھی سڳے۔ اچھا، ݙوݙے والی مرچ، نال دھنیا، اے اپݨا تساں سلاد بݨا سڳدے وے، لیمن وغیرہ ساریاں چیزاں مکس ہن۔ ایکوں تڑکے دے وچ جوں ہی پیاز بھنیج ونڄن، اوندے بعد ٹماٹر پاوݨے، پہلے نہیں پاوݨے، گوشت پہلے پا ݙیوݨے۔ اچھا، اے مسالہ سئیں، کالی مرچ وغیرہ، ہک گلاس ہک بندے دے حساب نال تساں پا ݙیوݨے۔ جتنے بندے ہن اتنے گلاس ایندے وچ سٹݨے۔ تے روٹی، ترائے روٹی تقریباً بندے دے اتے کافی ہے۔ اوکوں ٹکڑے ٹکڑے کر کے تھال وچ سٹݨے، اتے ول شوروا سٹݨے، ول ایکوں مکس کرݨے۔ اے ساݙی چوری صحبت تیار ہے سئیں، کھاوو۔ اے بسم اللہ اساں کھاندے ٻیٹھے ہیں سارے دوست۔ جزاکم اللہ، واچنگ کرݨ دا شکریہ۔ اے بڑا مزہ آندے ایں